سبق زیر. زیر کا نشان حروف کے نیچے چھوٹی ای کی آمیزش ظاہر کرنے کے لیے لگایا جاتا ہے. الف زیر ای، بے زیر بی، پے زیر پی، تے زیر تی، تے زیر تی، سے زیر سی، جیم زیر جی، جے زیر جی، ہے زیر ہی، خے زیر خی، دال زیر دی، دال زیر دی، زال زیر زی، رے زیر ری، رے زیر ری، زے زیر زی، ژے زیر یی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر سی، ضاد زیر لی، طویں زیر تی، زویں زیر لی، عین زیر ای، غین زیر غی، فے زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، گاف زیر گی، لام زیر لی، میم زیر می، نون زیر